خیریت خوش ہے؟ تہاݙے نعلین کائنی، سر تے دستار کوئی نہیں، غم کیوں پئے کریندے ہو؟ کائنات 15 شعبان کوں خوش ہے۔ فرمیندن، جݙاں دا میݙی ݙاݙی کوں تماچا مارا ڳئے، میں خوشی نہیں کیتی۔ اجرکم اللہ۔ کربلا اڄ آباد ہئی، نجف اڄ آباد ہئی، مشہد اڄ آباد ہئی، ونڄ جنت البقیع اچ ݙیکھ، زہرا دی قبر ویران ہے۔ ݙینہہ تے قبر کوں پارن، رات کوں اندھارا ہے۔ دور توں اشارہ کریندن، جتھاں میلا پتھر پئے حسین دی ہوں ماں دی قبر ہے، جیندیاں پسلیاں ترٹ ڳئیاں۔ وسدا رہ، وسدا رہ۔ ٹائم کافی تھی ڳئے۔ میں جملہ کرݨا چاہندا، زہرا تے جیڑھا ظلم ہوئے نا، ایندی مثال کربلا اچ ہی نہیں ملدی۔ حسین دی زندگی اچ کوئی شامی خیام والے پاسے نہیں آئے۔ علی او مظلوم ہے، علی دی زندگی اچ علی دی زوجہ کوں تماچے مارے ڳئے۔ قنفذ دانے وی مریندا رہ ڳئے، تماچے وی مریندا رہ ڳئے۔ او قیامت دا مرحلہ ہا، جݙاں زمین پھٹ ونڄے ہا، آسمان دے ٹکڑے تھی ونڄن ہا، انہاں بے غیرتاں ٻاہروں آ کے دھمکی ݙتی۔ اجرکم اللہ، انہاں آکھیا دروازہ کھولو، علی کوں گرفتار کرݨا ہے۔ بی بی پہلے شاید سمجھیا ہووے، میں بابے دا پرسہ ݙیوݨ آئے۔ آوݨ والے دی آواز بلند ہئی، زہرا کݙہیں بلند آواز نہ سݨی۔ بی بی آکھے، حیا کر، میں تیرے نبی دی دھی ہاں۔ ایں حرام زادے آکھے، کوئی پرواہ نہیں۔ بی بی دروازے دے نال کھڑی ہے، ایں بے غیرت دروازے کوں ڈھا لائی ہے، ایں دروازے کوں دھکا ݙتا، ہک پاسوں پتھراں دی دیوار، مصائب تے پردہ پئے، بادشاہ لعنت کریندے، ہک پاسوں جلدا ہویا دروازہ، نیک زہرا دیاں پسلیاں اچ لڳی ہے۔ اے بی بی تڑپ کے آہدی ہے، فضہ میکوں سہارا ݙے، میݙا محسن شہید ہو۔ اجرکم اللہ، اجرکم اللہ، اجرکم اللہ۔ علی کوں گرفتار کر کے ٹر پئے۔ غش توں فاقہ تھئے، آہدی ہے، فضہ میرا شاہ گھن ڳئے۔ اڳے مسلمان رسیاں پا کے گرفتار، توڑے جو ٹٹیاں ہوئیاں پسلیاں، زہرا دا خون نکلدا پیا، اپݨا درد بھل ڳئے۔ قیامت تک علی ولی اللہ پڑھدی ہے، زہرا دا احسان ہے۔ ٹٹیاں ہوئیاں پسلیاں کوں سنبھالے، بی بی ٹردی آئی ہے، علی مرد وی ہا، زخمی وی کوئی نہ۔ ایݙی تیزی نال ٹری ہے جو دربار توں پہلے آ کے علی دے کمربند اچ بی بی ہتھ پائے۔ ایں بے غیرت زہرا کوں تماچا مارے۔ او بی بی the ہتھ نہیں چھٹیا، ایں کیا کیتے، نیام وچوں تلوار کڈھی ہے۔ او زہرا کوں اتھاں ماری ہے، تے ول قبر دیاں کندھاں تائیں ایں ہتھ نال تسبیح۔ شاباش، شاباش، ایں توں وݙا حقیقی گریہ کیا ہووے؟ اتھاں آل قربانی دا شعر ہے، جݙاں زہرا کوں تماچا لڳا ہے، نیام وچ تلوار، نیام مارا، أين كان هؤلاء الملائكة؟ قبلہ محمد یار شاہ پڑھدے ہیں، حافظ حسنین رضوی پڑھدے ہیں۔ او کتھاں ملائکہ جیڑھے زہرا دی حفاظت کریندے ہن؟ اے حرامی تماچے مریندے رہ ڳئے۔ اور میں جو کتابیں جملہ پڑھے، فقط تماچے نہیں، اے بے غیرت اپݨے پیریں کوں وی حرکت ݙیندے رہے۔ میں مصائب تے پردہ نہیں پاندا، بار بار بادشاہ لعنت کریندے۔ اجرکم اللہ، کٹیج ڳئی ہے۔ زہرا زمین تے جھڑی ہے، بددعا کیتے، ہتھ بلند کیتے۔ مسجد کوفہ، مسجد دیاں دیواراں بلند تھئین۔ علی آکھے، سلمان ونڄ آکھ مسجد نبوی دیاں دیواراں بلند، زہرا بددعا نہ کر۔ اتھاں اللہ